الحديث الرابع والأربعون عن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم قال: الرضاعة تحرم ما تحرم الولادة. خرجه البخاري ومسلم. اج عایشه خود جرازیبت دبیجتن پیغمبری صلاف لبن گوت شیردان وی حرامت کت یا بون حرامت کت. بخاری و مسلم ودگوهزن. معنی او تشت پریکا بون و نسب سر مروی حرامت بت هر او پریکا دانا شیری جی السروی حرامت بت. و و اشارت بو مسئله شیکرن و جن اینانه و اشکرایه که د شریعتی دا هندک جن هنه السر مروی حرام وان ماره بکت. اجبروی پیوندیا نسبه یا پریکا بون و مروفینیه اتنافبرا مروی و وان دا هی و او جن درنگن. ایک او جنت بو مروی حرام حرام بونکا هر و هر اگر بتنه جیبن و اوه دو پشکن. اویت اجبر نسب بتنه حرامت بن وکی دیک و هندی بلند ببت و کچ و هندی نزم ببت و خشک و هندی نزم ببت و متو خالت یتوی و یت دیک و بابتوی. یت دیتره اویت اجبر نسبت گل خزماینی حرامت بن وکی جنبابه و هندی بلند ببت و بیک و خسی و هندی بلند ببت و نوسیاوی اجوی جنه یا هاتیه و گوهستن و هندی نزم ببت و جنت نوسیتوی. و به رنگی اب هر دو پشکا و ظلام جن و ظلام تیداد پشک دارن. دو او جنت بو مروی حرام حرام بونکا هر و هر اگر پیک و بن و اوه بنسبت ظلامی بتنیه چونکی جنه دمیر پیک و نابن و اجوی رنگیه کم کرنات نافبراوان هر دو جنادا یت کو اگر ایک جوان ظلام با چینت بو یادی شی پی بکت وکی دخوشکا و جنه و خالتا و یا متاوی یان متاوی یعنی خالتا جنه بت یان متا جنه بت. اوه او جنن یتماره کرنوان پریکا نسب بومروی حرامت بن و اگر ما اوزانی دی بوما آشکرا بتن کو هر ایکا وکی وان اپریکا شیری جی بگهت مروی بومروی حرامه. یعنی بو نمونه اگر جنک شیر دا بته کرکی او لسروی حرامت بت چونکی بته دیکاوی و کچه توید بنا خوشک توی و خوشک توید بنا خالت توی و حوصا. بله جدایی کلویره هیا او جی اویا حرام بونا پریکا شیری اجوی مروی یه شیر و خاری بو عیالوی تچت بله بو خوشک و برا و دیک و باب و خاله و خالت و مت و مامتوی ناچت. یعنی اگر کرکی شیر جنک خار اوت بته کروی و کرویت بته نویوی بله برایوی نابته کروی و خوشکاوی نابته کچاوی و حوصا. مفای حدیثه اف حدیثه هندت گهینت کو او حرامی نسب پیدات کد دانا شیری جی پیدات کد.